قومي اسيمبلي ۾ وزيراعظم عمران خان خلاف بي اعتمادي رٿ پيش، رٿ تي بحث 31 مارچ تي ٿيندو، اجلاس خميس اجلاس تائين ملتوي ڪيو ويو، ڊپٽي اسپيڪر قاسم سوري جي اجازت بعد اپوزيشن ليڊر شهباز شريف ايوان ۾ بي اعتمادي جي رٿ پيش ڪئي، ڳڻپ وقت اپوزيشن جا 161 ميمبر ايوان ۾ موجود هئا، حڪومتي اتحادين ۽ پي ٽي آء جي باغي ميمبرن اجلاس ۾ شرڪت نه ڪئي، ڳڻپ دوران ايوان ۾ اپوزيشن ميمبرن جون ڊيسڪون وڄائي نعريبازي. اڄ اپوزيشن جي سوڀ ٿي چڪي، عمران خان اعتماد وڃائي چڪو آهي، ڊڄڻو وزيراعظم بي اعتمادي رٿ جو مقابلو ڪرڻ لئه تيار ناهي، پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو آهي ته سندن نمبر پورا هئا، هاڻ هو پلس ۾ وڃي رهيا آهن، خان صاحب جي بچڻ جو ڪو رستو ناهي، حڪومت ويندي گهڻا ڪوڙ ڳالهائي رهي آهي. پارليامينٽ هائوس ۾ گڏيل مخالف ڌر جو اجلاس، بي اعتمادي رٿ جي حوالي سان حڪمت عملي طئي ڪئي وئي. ذريعن موجب اڳوڻو صدر آصف علي زرداري مسلم ليگ جي صدر شهباز شريف کي مسٽر وزيراعظم ۽ راڻا ثناء الله کي وفاقي گهرو وزير چئي مخاطب ٿيو. آصف زرداري شهباز شريف کي وزيراعظم بڻائڻ جي تصديق ڪري ڇڏي. سندس چوڻ آهي ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ ڪامياب ٿيندي. مسلم ليگ ق وفد جي وزيراعظم سان ملاقات، چوڌري پرويز الاهي جي اڳواڻي ۾ وفد وڏي گالا ۾ عمران خان سان گڏ ملاقات ڪئي، وزيراعظم پاران بي اعتمادي رٿ تي حڪومت جو ساٿ ڏيڻ جي درخواست، چوڌري شجاعت جو چوڻ آهي ته قطعي فيصلو اتحادين جي مشاورت سان ڪيو ويندو. ۽ وزيراعظم عمران خان جي صدارت هيٺ سياسي ڪميٽي جو اجلاس بي اعتمادي رٿ کي ناڪام بڻائڻ تي غور ويچار، اتحادين سان رابطن ۽ ملاقاتن جي کڙ تيل تي به خيالن جي ڏي وٺ.